أب كتما مقالة زتخايد سلفي زوعلو مزاربتي مدرتات كنا سمعكم هنا سراوي تقراي حقي كخبر قدن يكبل جنرال جون مديدة تازاريبو شاينا زيغاتاتا كوزو عزيزان محمد بن سلمان أبل علي إثيوبيان إمارات عربن قدا كقبر حاتيتو نومي نايذيومن كالوتن زيناتات حزنا قريبنا لنا نمكتتالكم لايك بمقبار جمرو سناي مكتتال أب كتما مقالة زتخايد سلفي زترخبو لعلو تمرارح منقسن ودباتن تررتي مدرتاتا سميعم جنرال تادس ورادة أب تاريخ الزينبرم مريت قوريسنان هبالو عقات أمي أيهلون زبالغوين أبينا زلو فنجي كي فنجر نتأنقا قبل تزاريبهم حزونا بإدنا تفندق زخل فنجينا حزنا زلنا بإدنا مالت أبيد تقرايخون أبيد زهاجر أبيد زفد فنجر تفنجزي تزفند فنجزي دفيز مقبار كي فندق مقبار حلافنا الله حلافنا زقود أتحزن تلي دما مفندق زي ترف كونيت مفندق دما حدا نت حدا قديو نت حدا زاد حن زي كوناس نخلص قد مخانو أو قمت متاويد لي بومبر ودبحو حد دكتور دبرت إن قبرم كال دما من إصينا بدي صابا محازو أقوطع والله بمنتاي أقباب تعدمو مدرة كم زسمع الزي تفلتهم أبتي مدرة زسمع كي دانا أمن دما نس دوزلو دقاف بمقلات كوينات انت تولعو عارس قتلت بلتقنا يلوم السلام ناي سنيتن ناي محزنتن تصمدو زفتركا كبان عصوان بوحلنا خاسيركا يخا بلتقنا قدم حزي كلتا سلسة غزي وقق خفت تنعي لكوايو نقرقن سالا محزنة زفتركا ندحري تماليشيو حزون حشكي يصوارن سراويتن يتقع له هزن تولعوا قنا شوح قنبار سلطهونو نتولعوا ناي بوليتيكا عرسة قتلتي هتكون معراب تقراين مملاس كوينات فرحنا إلنا السوق انت تباهيلو كالي مريت تقرايون وعصنا يولون تباهيلو نزيز بلا تنتاني نافرحنا مريتنا انت قريفنا ملو تقرايون زينس انالو مخنيات يلني بل هذا نقرأ بزي كتحازل قبوما هذي معراب تقراي بسلامة ومن قدي أي من لسي لخان دحر دمديم خا تبلع له ما راح أود معراب تقراي دحر هذي بسلامة ومن قدي كنملسو عين خالن إلو 100% دحر دمديمو خالي توساخ مريت تقراي سألا أموسي حملي من تلناون رقت أن يكون اليوم زي مالت تو أنا ناتي إمنة تواجينا معراب تقراي كنملسينا له الإمنة يبلي يعني 100% certain تورنت خفيتنا تواجينا معراب تقراي كنملسينا له الإمنة يبلي زي إمنتي بترجع جامل لا تناقر هو المساحوي يلكنس لو تورنت اندحراتينا تابعيد قصصر جزياء محدار لا تقرايون خالوت حيلتها توسخي بوتا كنورر نخينا زيك فلت خلنيو لمنتاي حمزي لله نات هزب سبريت كرا خلنيو 2013 يكو ايو خناينا تلتلنا كلناكو تحتتينا لو كعنتو بازي بعلو تهزبي بالقددلو منقدي فسيسو تقرا ايو خناينا لا صنيح بقى ايوخا اتينا لا بدس لك ነገር مريحها اتينا ولا لو غدغاد اتينا ايوخا تو بتصارار دمام حوحاتنا 30 عامታት زبطنتو تقراوي هذه بشم بيراو حدنت نعادحنا نبال لك عيكونن كبل شويت وداسي قليتهم حزيجاني قلنا حوحات 30 عامت ملء حزب خطبت اللي تنقطر لح حنا ولا تصني حس زخونه ساعات او حدا قاتي ايه وراري مصن له نعي كطفل دليل تدالي اكل اني الا تحسب كلا انا افرح بچنق قال خاطو خلو ودياو للرأيم نجر بهراو حدنت وابيل له بهراو حدنت معاز لها نصكايو معاز لسرح خايو ويلك تتمالي ببطاوي ببوردو ندخركا بسهدف بطمنجا بغزا ترغاغصول نوركانا حزب حدنت تتصفالقول نوركانا حزب حدنت لوم خاوي موصيو خدحنكا تمالي لي عقركايو لي قمتكايو لي خوسكوسكايو لي عبخايو بهراو حدنت لوم خاوي يخول لدلكا دليخا
كابي لما عند خفلق 20-30 عامات مول لفعي خالبتن كايو حزبي احد ليت خمغير خكاي خيل تاي امينو خكاب هم انت حسابك اكاب هم انت علامه خكاب السوتات محسابكم بطعمي ازكو إلمنتر ነገር ኮይ حقاي منغستي تايزول حتو زغربا ابو امبر ودب عرنا عندهم قبر سلاسي نايزي طنقي مراحتنا موي امس لزيكون يلوم ودي ورده تريوا لهم فحبل والله ايدي اجرس ان لا لا زعد زيا موي اسل لي خوني تا سلطان فتوا تمياسي انو يو سلازي تاينو لنا احنا ناي حادنت ناي حوار منغستي كل ان بارتيات بمعرل وكلالو سيفيك محارات للساتفه صعون تفطرت بوليتيكنياتاتون لحواسه غزيو محدار نطاش كاو وعلي بريتوريا لفصمولا اغلاف كلنا قالسلو بليت انجا او يدمصني انا تغارو تتبتاتنا انا لفوكس لقلللو بعنا انا نقلل لنا وتدرنا خلته بيت كريستياننا خلته مسجدنا خلته بوليتيكا نعمت هو حد سلسته رعت بتنتريلنيو انا كو تقواي لكايد هو حد معرس حز ابوتي الي او دبات يخنسي هم هزي بحاده كسرحنا لخل نعسل كاو دمص لحدث لهون لك حمتنا مخته غزي او دياسبرا النبر او دبلوماسي النبر او بايتال النبر تحيلنا نكوينا يقرن بحال بل تبدادلنا هنخون نخلينا من تتغراينا انت نغورو لحته تهليو بحقا منقد يحتت بوليتيكالي نقرارو لنا كاوتا نغب ሃይማኖት ይሁን በፖለቲካ ብዘይ የግድስ ካብ ኩሉ ዓውዲ ዝተወጣጸ መንግስትን ምሕደራኒ ክምረጽ ዘለዎ ኢሉ ድሕሪ ሰላማዊ ሰልፊ መረጻን መካደውን ዘዓብየና ይኮነን ዝበለ ዓምዶም ببتري نجز له عامي دحرز جن أيكون كبل كاوتان جبر جزاء من قستي أما تشاتنا وعلى بريتوريا مسيرة جرنا تفنا أثناء نملس جزاءنا نملس بإيرتران اللوب وفانو لحظة بلسقنا لحظة كله نملسه نحدره نهنس هو حتى اللي خيدا زمان معه ولا يبت يملس بهالبوليتيكا وقمار دونبل كلنا تجارل لنا يو أنا لا أتكلم محدره نهنس كاو قشت كشاب كلل كاوتا يخون لمرزع بايتانا مچاچو لمرزع بايتا مچاچنا دس لنا اسكايدنا ما التمرز منغس ليمطا نقالس اوزي تيغيرنا نا تግራይ حيلي قليل يخوني هم قصر لا يخونه صقمنا بوليتيكال سلالودقنا انا كله ودقنا لله دبلوماسي ودقاف يبلنا قبولنا يبلنا ስለዚህ كلنا كنردو الغبا طنجا تأمامنا جنزب تأمامنا خالي تأمامنا فوف ناولنا للخدل الجزية يأوقعي سراو التقراي حقي كخبر قدني كبل جنرال جون مري تزاربهم سبا كم زدليو قيد بتخزقون العدل يلن كابحز جميرنا حق سرعات كنا خبرنا كبل على أزاز حيل تاتا تقراي جنبار دبوب جنرال يوحنس ولد جورجيس مديد تزاربهم ثم مرار حنزز قلصو مدرخ تلمي مخبار صدزان دحننتن تأمور كوميتي تكالات صدتا زوادو مبرع أبز تغير الأوانيوم وانا محدار زوادو بمبرع تقراي ايتا كلال حقازي مرار حات زباب كلتا بمفالو صدتان منقستاو قلقاروتن أبز أقمودي أو مصرحان بمقلات حزبي صدتو وحس كوينو نابلو معاتو كوفرن ببوليتيكاو السلفوم امنتوم يخون كالي الرأيهم زوتصح مقوناي دو كبلن مساكالات صدتا تواريدكا كم تسرح قليتهم أبا حرام ريزلو حيلي كنفرسون حتو زلو مقونات كالوسو كنفكرني بعض بلاي تكلالي كابزو صعيب بسم حرام ريد كبابيلا ناي شفغات وبوتا كخون اي نفكرن كبل تزاريبون جنرال يوحنس قبر مسقل بريتوريا ناي حزب خينا اي رخب كوانيلوم بوليتيكنياتات انت زراربو لمبر حزبي انت ربحلو اي رأنانيلوم تراي سعر دوايلو حاوز ندودو ولدو كلتا عمد دغاتيلو زي درف نعلوه ليش مستوالي بريتوريا تماتيو بريتوريا نايزيغا تتكون عيروحوات إذا رحيبو زمكتين سيبتا زركب دسيب لنخ عمن نابزيغا انت تورد عيروحوات أميدي انت تزرب والكسوات تزاربو انبر حزب تقرأي حزب تقرأي لله مسلوكو كبرات حوات دياسبورا له
ማእኸል ዓዲ ኣሎ ኣብ ትግራይ ኩሉ ዋጋ ይኸፍሎም ከም ፀሓይ ኣብ ፀሓይ ዝቕመጥ ጠስሚ ይመክኽ ኣሎ እዛ ናይ ሎማዓንቲ ክልቲአን ኣጀንዳ ምስ ዓብዪ ቐርታ ላብየር እየን ንምንታይ ሕዚ ተጋሩ ኩነታት ጌታቸው ረዳ ክንድዙይ ሰዓት ወሲዱ ክብሪ ኣዛልቲ ኮይና ንሕና ጢሒምና ሰይብና ዋጋ ኸፊልና ሕዚ እኮ ክነውግዖ ዝግባእ ሕዚ እንታይ ናይ ተወላዲ ናይ ፓርቲ ይኮነን ናይ ዜጋ ሕቶ ትማሊ ሎም እንታይ እያ ጥፋት ጀነራል ዮሃንስ ወሲቑ ኣብ ኣዲስ ኣበባ እውን እንተኾነ ፍቆዶ ፅርግያ ዝልምና ደቂ ኣንስትዮን ኣብ ጎደና ፀጉሮ ለወጥ ተባሂሎም ዝእሰሩን ዘለዉ ተጋርዮም ምባል ሕዚ እውን ነቲ ኣብ ትግራይ ዘሎ ስርዓት ከይቀደመና ንቃለስ ክብል ኣብቲ ዋዕላ ንዝነበሩ መልእኽቱ ኣሕሊፎም ክብሮ ሚልዮን ፈረኻን ትግራዋይ ኣብ ኣዲስ ኣበባ እኒሆ ናይ ኣዲስ ኣበባ ኮሪደር ናይ ፅርግያ ኣብ ፅርግያ ዝሓድራ ደቅና ኣሕዋትና እየን ኣብ ፅርግያ ዝልምኑ ፀጉረ ለወጥ ተባሂሎም ዝጉተቱ ተጋሩ እዮም እቶም ኣብ ትግራይ እኒኸ ብቐዳማይ ስምዑን ይቕርታ ግበሩለይ ተተጋጊ ክትወቕሱኒ ፍቓደኛ እየ እቲ ካብ ሓንቲ ማሕፀን ዝወፅእ ዕጡቕ ኣብ ክልተ ምስ ተመቐለ ኣታ ኸይቕድመና ዝይውን ኣብዛ ሓለፈ ተቐዲምና ትግራይ ትስዕር ዓብድና ተቐዲምና ተለቕሚፅና ሕዝብ ክልተ ተመቒሎም ካብ ሓንቲ ማሕፀን ዝወፅእ ኮኑ ክቃተሉ እዮም ኣታ ስራሕይና ህና እንበል ኢልና ህወሓት ኣትያትና ሕዚ እንትመፅእ ናብዙ ዝመፃኸሎም መዓንቲ እውን ተደለኹም ስምዑኒ እንተደለኹም ግደፍዎ ጊዜ ይብልናን ንሓንቲ ኣጀንዳ ታሓት ልዕሊ ሚልዮን እኒአብ ኣዲስ ኣበባ ውፃእ ንበሎ ናብ ሚልዮንም ነውፃዮ ላይብ ንዕልፎ ናብ ስታድዮም ንውሰዶ የው መንግስቲ ኮይ ተሓበረና ኣሎ እዚ ኣዳራሽ ኮይብና ኣብ ከተማ ሽረ እንዳስላሴ ብዓርካ ዝተቐተለት ተመሃሪት ተረኺባ ኣብ ሽረ እንዳስላሴ ቀበሌ 03 ዲያስፖራ ትማሊ 19 ለካቲት ከባቢ ሰዓት 2 ናይ ምሸት ሓንቲ ንእስቲ ጓል 17 ዓመት ተምሃሪት ብመሓዝኣ ናብ ናይ ገብርኤል ፀበል ተፀዊዓ ምክንያቱ ብዘይተፈለጠ ብወዲ 21 ዓመት ተምሃራይ ብዘሕዝን መንገዲ ብሽጉጥ ኣብ ገዝኡ ቀቲልዋ ንሱ ድማ ብትሕቲ ቁፅፅር ፖሊስ ውዒሉ ተባሂሉሎ መንግስቱ ሃይለ ማርያም ኣብ ስልጣን ኣብ ዝነበረሉ እዋን ወፃእተኛታት ዝገብሮ ዝነበረ ሰነድ ተረኺቦም እቲ ሰነድ ንኤርትራ ተገንፀልቲ ዝጠቕሶም ዋኑ መንግስቱ ድርድር ይጠርበሉ ኣብ ዝነበረ እዋን ምዃኑ ዘረድእ እዩ የኤርትራ ጉዳይ ከምንል በኤርትራ ክፍለ ሀገር የመገንጠል ዓላማ ያላቸው ድርጅቶች ጉዳይ ብልነው ነው የሚሻለው በኢትዮጵያ አብዮታዊ መንግስት በኩል የተፈጠረውን ችግር ዲሞክራሲያዊና ፖለቲካዊ በሆነ መንገድ ለመፍታት የተደረገውን ጥረት ሰፊው የኤርትራ ክፍለ ሀገር ህዝብ በአድናቆትና በደስታ ሲቀበለው ከወንበዴዎቹም ጋራ በመጠኑ ወደ ደህና ዓላማ ለመቃረብ ሲሞከር የኢትዮጵያን አብዮት የሚቃወሙና በምስራቅ አፍሪካ ጂኦፖለቲካ የተለየ ጥቅምና ዓላማ ያላቸው የውጭ ኃይሎች ነገሩ በሰላም እንዳይፈታ ባደረጉት ጥረት እንደተባለው ብዙ ውጤት አልሰጠም ይሁንና ተገንጣይ ድርጅቶቹም ራሳቸው በአሁኑ ጊዜ የኤርትራን ክፍለ ሀገር ጭቁን ህዝብና ሰፊውን የኢትዮጵያን ህዝብ አብዮት ለማዳከምና ለመቀልበስ ለውጭ ጸረ አብዮት ኃይሎች መሳሪያ ሆነው በግልጽ በመገኘታቸው በአሁኑ ጊዜ ይሄንን ፕሮብሌም የኢትዮጵያ የተቀረው የኢትዮጵያ ሰፊ ህዝብና የኤርትራ ሰፊ ህዝብ በመደብ አንፃር የሚፈታው ሆኖ አግኝተናል ኣብ ልዕሊ 21 ሰባት ተኸተልቲ እምነት ኦርቶዶክስ ጅምላዊ ህልቂ ተፈፂሙ ዕጡቓት ኣብ ወረዳ ሾርካ ዞባ ምብራቕ ኣርሲ ክልል ኦሮምያ ኣብ ዝርከብ ቀበሌ ጃዊ ዋቻ መጥቃዕቲ ብምፍፃም ብውሕዱ 21 ኦርቶዶክሳውያን ተወለድቲ ኣምሓራን ሲቪላትን ተቐቲሎም
7 ሰባት ብኸቢድ ቆሲሎም ቁፅሮም ዘይተፈለጡ ድማ ደሃዮም ጠፊኡሎም እዚ ድማ ቁፅሩ ዝሞቱ ክውስኽ ይኽእል ዝብል ስጋት ኣላዒሎም ቅድሚ 2 መዓልቲ እውን ኣብ ኣርሲ ኣብ ልዕሊ ኣመንቲ ኦርቶዶክስ ዘነጻጸረ ተመሳሳሊ መጥቃዕቲ 4 ሰላማውያን ምእመናን ኦርቶዶክስ ተቐቲሎም ምንባሮም ዝዝከር እዩ ጀነራል ብርሃኑ ጁላ ኣብዚ ጉዳይ እዚ ኣተሓሒዙ ኣብ ኢትዮጵያ ዘለዉ ጉንፅታት ናይቲ ማሕበረሰብ ጉድለት ንቕሓት ሕልና ዘበገሶ ምዃኑ ይገልጽ ብርሃኑ ጁላ ኣተሓሳስባ ማሕበረሰብ እምበር መንግስቲ ብምቕያር ዝመጽእ ሰላም ኣይህሉን ዝብል ቅድሚ 3 ዓመታት ዝሃቦ ሓሳብ ነይሩ መሐመድ ቢን ሳልማን ኣብ ልዕሊ ኢሚራትን ኢትዮጵያን እገዳ ክግበር ሓቲቶም ሰበስልጣን ኢሚራት ከም ዝበልዎ ልኡል ስዑድ ዓረብ ዝኾነ መሐመድ ቢን ሳልማን ኢሚራትን ኢትዮጵያን ኣብ ልዕሊ ንሓይልታት ቁልጡፍ ደገፍ ሱዳን RSF ብዝገብርዎ ደገፍ እገዳ ክንበረሎም ንፕሬዚደንት ሕቡራት መንግስታት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ከም ዝሓተተ ጋዜጣ ኒውዮርክ ታይምስ ኣብ ናይሎም ሕታማ ሓቢራ ቻይና ዜጋታታ ክወፁ ኣዚዛ መንግስቲ ቻይና ዜጋታቱ ካብ ኢራን ክወፁ ኣዚዙ ዘሎም ኣብ ኢራን ዝርከቡ ዜጋታቱ ካብቲ ሃገር ክወፁ መምርሒ ከም ዝሃበ ጸብጻብ ሺንዋ ብምጥቃስ ሮይተርስ ሓቢሮም ኢራንና ኣሜሪካ ንዝኸፍአ ጥፍኣት ዝተፈረደላ ኮይኑ ምስ እስራኤል ተሓባቢረን ኣብ ልዕሊ ኢራን ኩናት ክገብራ ምድላዋት ተዛዚመን ከም ዘለዋን ስለላ ቻይና ብዝገበርዎ ምጽራይ ድማ እቲ ኩናት ኣብ ዝቐረባ ክጅመር ዝብል ስጋት ስለ ዝሓደሮም ቻይናውያን ዜጋታት ካብቲ ሃገር ክወፁ ተኣዚዞም ኣለዉ ጀርመን ንወግእ ዝሕግዙ ብኤሌክትሮኒክስ ዝእዘዙ ሓሰኻታት ኣፍርያ ኣብ ጀርመን ስዋርም ባዮታክቲክስ ዝተባሃለ ትካል ንሓሰኻታት ከም ሰለይቲ ድሮን ንምጥቃም ዝኽእል ቴክኖሎጂ ዕላው ገይርሎም እቶም ሓሰኻታት ኣብ ዝባኖም ደቂቕ ካሜራታትን ሴንሰራትን ብምሽካም ብርሑቕ መቆጻጸሪ ማለት እውን ሪሞት ኮንትሮል ወይ ብሓገዝ ኣርቲፊሻል ኢንቴሊጀንስ AI መረዳእታ ንምእካብ ዝተመሃዘ ተባሂሉ ኣብ መወዳእታ ሞንጎ ፓኪስታንን ብታሊባን ዝምራሕ መንግስቲ ኣፍጋኒስታንን ሓዱሽ ኩናት ተወሊዑም ጥንቅቲ ኩናት ብታሊባን ዝድገፉ ዕጡቓት ኣብ ርእሲ ፓኪስታን ምትኹታኽ ክገብሮ ድሕሪ ምጽንሖም ፓኪስታን ድማ ነዚ ምትኹታኽ ከም ሙሉእ ኩናት ዝተኸፈተላ ብምእዋጅ ብናይ ኣየር መጥቃዕትታት ዓቕማ ከተርኢ ጀሚራላ ፓኪስታን ብዝሓለፈ ዓመት 2025 ምስ ህንደብ ዘካየደቶ ናይ ኣየር ብኣየር ግጥም ነፈርቲ ኩናታ ጽብለልታ ከም ዘርአየት ምጽብጻብና ዝዝከር እዩ ዝተፈላለዩ ሃገራት ዓለም ድማ ምዚ ተታሒዙ ብፍላይ ኣፍሪካውያን ምስ ፓኪስታን ወታደራዊ ውዕላት ክገብራ ክጓያ ተዓዚብና ፓኪስታን ነቲ ብህንዲ ይሕገዘሎ ዝበለቶ ኣፍጋኒስታን ከተማታት ካቡሎን ካንዳሃሩን ናይ ድሮን መጥቃዕትታት ከም ዘካየደት እውን دا غد اخیستنې په موخه باندې همدا شیبه د جمعې شپه 8 بجې دي په شرقي زون کې د 201 خالد بن ولید رضی الله تعالی عنہ پاکستان چونې وراغسته ده ولا عثمان امیر صاحب هم دغه زیاده ولا هم دغه زیاده چونې ክቡራት ተኸታተልትና ኣብ ሚድያና ይኹን ኣብ ነቕርቦም ትሕዝቶታት ዘለኩም ዝኾነ ይኹን ዓይነት ርእይቶን ሓሳብን ብነጻነት ከተካፍሉና ሓቢርና ሰላም ንህዝቢ ትግራይ ሰላም ንኹሉ ወዲ ሰብ